أرست زينة أب وردا مأخل أديابو ببروجكت سري أر بالعلي 9 مليون برزتان إنسان زيت تسجنان التكالات تمرغن بالعلي حدا نتوي 3 بليون أب 34 كتمات تجري من محاشة قلقلوت مبرهتي كايد كم زلو تقليسو كاب زيناتاتو تانتن ردما توني بليرن ماركو ريبيون أب جزاو من محدار بورد سلام غازا كونو من محدار أمريكا شيمو سلام تعنا هبلنا زخبركم متخطاتلتي تلفزيون تግራይ ንዕለተ ቀዳሚ መንሸት ሰዓት 1 ዝሓዝና ዕለታዊ ዜናታት ሒዝና ቀሪብና ኣለና ዜናታት ሰዓት ብምራሕሓነ ተኽልት ክፍለ ብምልክት ቋንቋ ሰለሞን ሃይሉ ምስመላ ሶምያ ስቱዲዮ ቴሌቪዥን ትግራይ ብምዃን ሓቢርናኩም ጻኒሕት ክንገብር ክሳብ መወዳእታ ምሳና ጸኒሕኩም ክትከታተሉ ድማ ዕድመና እዩ ከምቲ ኩሉ ግዜ ንገብሮ ፈለማና ባኹም ዝቐርብ ሓጸርቲ ዜናታት ዝዕለት እዩ ድሕሪ ዝሓጻር መሰጋገሪት መሳርሕትና ኣልዋም ገብረ ኺዳን ሒዛትልና ሓቢርና ንከታተል يا غني اللي يعتقلتي سلام طعنا هبلي كم يصنعكم خبركم تملكتنا نزعلت زيز مرضنا يوم حجرت زينات حيزنا قريبنا لنا فلما نبز مرضنا زينا هنسكر بريزيدنت جيزاو ممحدار تግራይ ታደሰ ወረደ ካብ ፌደራል ምዝመጹ ኣመራርሓ ኮሚሽን ሰብኣዊ መሰል ኢትዮጵያ ዘትዮም እቲ ዘተ ኣብ ዙርያ ተሓዛሰብ ሰብኣዊ መሰላት ጸገማት ተመዛበልትን ስደተኛታትን ትኹረት ዝገበረ ከም ዝኸውን ፕሬዝደንት ታደሰ ወረደ ገሊጾም ኣለው ኮሚሽነር ኮሚሽን ሰብኣዊ መሰል ኢትዮጵያ ኣይተ ብርሃኖ ኣዴሎ ብወገኖም ምስ ጊዜያዊ ምምሕዳር ትግራይ ኣብ ጉዳይ ሓለዋ ሰብኣዊ መሰላት ተቀራሪብካ ንምስራሕ ዝዓለመ ዘተ ምዃኑ ገሊጾም ኣብቲ ዘተ ካብ ጊዜያዊ ምምሕዳር ትግራይ ሓለፍቲ ቢሮ ፍትሒ ቢሮ ፍርዲ ኮሚሽን ስነ ምግባርን ጸረ ሙስናን ኮሚሽን ኣመራርሓ ስጋት ሓደጋን ቅድመ ድልውነትን ከምኡውን ሓለፍቲ ማእኸላት ቤት ህንጸት ተሳቲፎም እዮም أورد مأخل أديابو ببروجكت 3R بالعلي 9 مليون برستهان تسانز تتسجنات كالات تمرقان أورد مأخل أديابو ببيت صحفة داق مهنسة حوية تجراي حموشت أبيات تمرتي سلسة كالات عنا 8 قلقالوت ماي بدمر 8 شومنتن بروجكتات بالعلي 9 مليون برهاني تسجنون حبرت سبكة قلقل كمستقبرة متحابري بروجكت أتورد آيته تخلى مريم برها قليزهم أتن تسارحن قلقالوت سبقعة بالعلوت حالفتي جزياو منقست عدس تجبر لن تكالات دما ما يحصى قدامي برك بيت تمرتي زاجر قدامي برك بيت تمرتي زاجر طعنا طبعا عدي العمق قدامي برك بيت تمرتن يركبن حلاف بيرو تمرت تجراي دكتور كيروس قعش كم بروجكت 3R أبزبا سمينا ومعراب تجراي ورداتات زانا صنبلا مأخل أديابون كتما عدعرون زي تسرحو أبيات تمرتي أكال اتببانك علم زقبر زلو دقاف 4 بليون مخانو قليزو مالو كابزي اتسوسان 4 ميتاوي أبهنساتن صقنان أبيات تمرتي زوع المخانو بمحبار بزي بروجكت دما أب تقراي بسن كوينات سعنوا خلتا ميتن سوسان شدشتن أبيات تمرتي يهنز أمهلاون حبيرهم زين داق مهنساتن حويتن أبت تمرت دما نخيد ممهار مستمهار حويت تكالاتن زلعالة قدا خمز اللو دكتور كيروس قعش قليزم كم تصاب قبرك زيابير قدامو يونيفرسيتي رايا بالعلي 400 مليون بر زهنصون اب 3 عامس زازمن كوريدور لمعات نمسرح امنا خورنا عمبيرو
الكوريدور لمعات أمر رجعات صريت تمرتي مرمرن محبراو متأثرن التخبابي نايب على وجده كم زهلوه فتأم سرح قلقالوت مهندسنا تجنا يونيفرسيتي إنجنير سيوم أدهنا قليزم الكوريدور لمعات مسهنت أتات من قدتاتن التخبابي ست أساسور من قدتات مهنات زعلم مخانو إنجنير سيوم أبريهم بجت البروجكت بقندو كاب يونيفرسيتي رايا زركب كوينو كالوت أكلاتهم فاينانس حاجز تنكخونو يزراربو مهلاهم تزاربهم الكوريدور لمعات مزناقع زخون محمسي كافيتاتن كالوتن زكاتة كم زخونة إنجنير سيوم أدهنا حبيرو مالو أب أوان هنصتو نبركت زبل وجنات عدل سرح كفت ريتا وحيلو تثبيت كم زكبر دما تحبيرو كم تصاب أسناك محمد بتيك توكرات تجارو زتأكبة لعل 87 مليون برز تعدقة لعل 7 كونتال فينون لعل 11 كونتال روزن ناب كلن معقوبة تمزابلتي ككفافل قعزو جميرو أبحث ترأيت ميسعبو تمزابلت وجناتنا حاجز بزبل بتيك توكن كالوت من قدتاتن كامل العالم بزت أخاخبوه 87 مليون 300 شحن كاب كلتا فابريكاتات حروجن حدا مغرب رزن بحافشة لعل 8 كونتال بمعداق نابراي عزبو مقله عدقرات عبي عدي دابات أحما عدوان أخصمن ملا سمين معرابن قعزو جمير له ككم بزح تمزابلت تشنشينون مبزع بعشر 8 مخاين مستسحابتن تعينهم يوصلوا 5 لو متحابرتي حاجز قليزهم من أصي تيك توكرات نتتساقم قوليهو قرأن عالم كفلتون كام مقبار بززلله ملا تقارون فتوتو تقراين بمتحببار هتوص حاجز كجبرو بمقالهم زنادو توكلتي قبائل كالات حيمانتن بوليتيكا ودبات تقراين سرحتهم آتنا خيرون كخدو حادرا بمهاب أبقونون كمزخونون قالاتيوم كابت كالتأمت نتستعدق حاجزنا بوتو أخبتزح 18 مخاين كمسترخبان حزونجن لعلى 11 كونتال سأن مقعازي أم مخزن كمزلون زي أبجزيو نبوتو أخبتزح دما حاجز كمزدلن مناعسي أم محبراو ميديا برأس الأول أبيلن ميجر TDF نزفلتو متحبرت تحجز تصويعهم كان صبصب تسفاز عسبي نبناي وصا زينا نتنسكر من محدار ترامب نمينستر ጉዳይ ወጻኢ አሜሪካ ማርኮ ሩቢዮን ነበር ቀዳማይ ሚኒስተር እንግሊዝ ቶኒ ብሌርን መስረቲ አባላት ቦርድ ሰላም ጋዛ ገሮም ከምዝሸሙዎም ዕላው ገሮም ልኡኽ ማእኸላይ ምብራቕ ትራምፕ ስቲቭ ዋትኮፍን ጃረድ ኩሽነርን ውን ኣብ መስራት ፈጻሙ ቦርድ ከምዝተሰየሙ ዋይት ሃውስ ኣውዘውጾ መግለጺ ሓቢሩሎ ትራምፕ ኣብ ቦምበርቲ ቦርድ ኮይኖም ከገልግሉ ምዃኖምን እዚ ድማ ኣካል ናይቲ ኣብ መንጎ እስራኤልን ሃማስን ዝካየድ ዘሎ ኩናት ንምቁራጽ ዝዓለመ 20 ነጥብታት ዝሓዘ ውዕል ሰላም ምዃኑ ቢቢሲ ወሲኹ ሓቢሩሎ እቲ ቦርድ ጊዜያዊ ምሕደራን ዳግመ ህንፀትን ጋዛ ምክትታልን ሓላፍነት ክወስድ እዩ ከም ጸብጻብ ቢቢሲ لساعات زي زحرنا يوم حاصرت زينات زازمنا لوام قبر كدان مساخوم صنيحه زينات تلفزيون تقرا حزون كقصلي مسانا صل حاصرت زينات مكتال صنيحنا زخبركم تملكتنا حزدما بزرزرنا بنريم صوصواتنا كنسجر فلماي نغبرو مدلاو نبعل تمكت كتما ماچو زملكت صبصابيو بعل تمكت نمخبار كاب وشط عدن وصان زمصو غايش بزغبا نمتنغاد كم زي تدالو تكالات وابت گلگالوت كتما ماچو تزاريبم هافتو بسرا زواددو صبصاب غارو مسقال كيروس كم سايو قربوي بعل تمكت كبعلو ناب كتما ماچو كاب استفلالي كورنعات نزمصو اغايش صانيتوم سمرك خون كاب زهبو اغلغلوت ترف نمركاب مسرح طرح انت يكونس توفيتات تخابي نمللاي كم سرحو وننتي اغلغلوت وهابت تكالات يزاربو هوتيلنا توريزم يسرح ازي تسرح له دمو لبهلاوينا لهيماناتوي بعل كبعلو لمصو سبات اغايش لاتوم بالمچي ملكعو جزانا صرينا الحبس حبيتنا مربانا صرينا كل ነገር መስተንግዶ ትመጽዮምስ ተመቺዎም hamልኸት ንዓቅምና ለአክል አዳሊና አይና በዓለ ጥንቀት ተመልኺቱ ካወጻ ብዙሕ ሰባይ መጸና እዩ ካሙሉ ኢትዮጵያ ብዙሕ ሰብ ይልመጸና እቲ ሰብሱጉን መጽኡ እቲ ባህልናይ ተሃይማኖትናይ ሁሉን ይሆና ተዓድና ድሕስቶ አርኢና
لتفلالي بوتا وسيدنا رئينا تحاقسومي ناتعد مننت تاريخي هيمانتاوي كل فليت لك خدو نعقمنا سعرك نقبرينا لعدي لقومي اللي هزبي كوصا يكون كوادشا يكون كفلاغ يكون ككلل يكون يموت سوات كله بتكلኛ ገረ ጽጋሻና ለጽምቀት ለጽጋሻና بدنب نقبله ኣጋይሽ ኣብ ጻንሒቶም ክሕጎሱን ብፍትሓዊ መንገዲ ከገልግሉን ተዳልዮም ከም ዘለው እቶም ወነንቲ ወሃብቲ ኣገልግሎት ይገልጹ ብዋና መምርሕና ጽሬት እዩ ጽሬት እንድሕዘይሎ ደንበኛ ይድርኽም ማለት እዩ ጽሬተይ ሓልየ ዋጋውን ትመጻጻን ገረ ለወሰኩ ካብተና ቀድሚ ሕዝ ማለት እዩ ትመጻጻን ዋጋ ገረ ይከብል ዘላነ ብዋጋ ማካይነት ደሞ ሃማንኛው ዓዲ ቱሪስት ሊስታናገደሉ ቱሪስት ሊስታናገደሉ ዋጋ ተመጣጣይ ዋጋ ገርና ኢና እናስተናገድ ሆቴል ደሞ بزنارنا نتن صريت يكون بزخنا أغروت يكون تزوجنا سرحتنا صبق زوجت غيرنا إن نصبه بعد تمكات كلتشن 18 عام تمرت بدمكات نخلف بولكن ودابن تداليوم كم زلون تعدمت تبعال دما نزي تجنزيوم نابا كتما مايجو كمصو وهابت أغلغلوت تا كتما صويعم بالعلي حدا نتوي 3 بليون بر اب 34 كتماتات تግራይ ስራሕቲ ዳግመ ህንፀት መሰረተ ልምዓት መብራህቲ ይስራሕ ከም ዘሎ ግልጋሎት ሓይሊ ኤሌክትሪክ ኢትዮጵያ ሪጅን መቀለ ፍሊጡ ግልጋሎት ኤሌክትሪክ ኢትዮጵያ ሪጅን መቀለ ምስ መድረክቲ አካላትን ዓማዊልን ኣብ ወሃብ ግልጋሎት ተመልኪቱ ዋዕላ ምክክር ሳሊጡ ተስፋይ ታደሰ ተወሳኸሎ ድንገተኛ ለሆነ መብራህ ምጥፋ ለቱ ማሽናት ይኹን ለተናገዛ ኤሌክትሪካል ኤሌክትሮኒክስ ድጥቀማ አም ቴሌቪዥን ገለታት አፍቲም ሞተር አብቶም አቤትም እዚ አብይ ጉዳት ይብጽሕሎ በኻሊ ወገን አፍተን ትራንስፎርመራት ተባላሽን ሞ ጸጉንና ተንትብል ተለኻ ኣብ ስራሕተኛኹም ስነ ምግባር ኸሪኹም መድኹ አፍት ፓወር ለሎግን ብጣዕሚ ልዕሊ 100 ገለን ፕሪንተር بوكرها كمبيوتر قاعدين لنا نايل كتملكت لخون من نحن يكونن نات باور قداي يكونس نا وشتكم كونيكشن قلم تاتل بهال نقرنيمو ات باور فوكاسيكا تملته هو تزرع ترانسفورمر كجزء انتلو بعلنا جزء خبان انتلو ماتريال نقرب اينا زبل كيبلات قالت ماتريالات بعلنا نقرب لكم منها تواهيلي برمو بتوانه بزنور واقع خي جزء مجرشو أب implementation كمس خلوا يلّن ما بعلهم جزء زبال عبي خسارة زودوي زي كميتريو حان صواب بتكون ما صدقت ما قال لي شرحنا إلكتريك تطفيو أي قسم زي أس 9 مان جب كيلو قسم تحضر زوريته لن أتوم جماداتكم تبلاش يوميلكم بسكن دهان كالت شت ووميكم كالت كالت كا ريسايكل يشرحوا وميا كاوي مسخايم نو زبالون درسيتو ومهم مبرات هايلي يهونا يشيط النازولو كم مخنياتات تقوموا ومولو ان عاوزو مديات زيهم بعلخون نتسرق نتي خالي زلو مخنياتات تخونيكم بفلاي مسلكي مسقريتا مساشو كدغلاتا يزو بتكال درجه استدالو ናይ ነፃ መስመር ስልክታት አለው እሱም ሂስካናው ሪፖርት ምግባር ይካሊ ማለት ነው ኣብ ትራንስፎርመር በብግዚኡ ተላዋጥ እንትናት አለው ሓደ ጊዜ እቲ ናይ ዶላር ሕጽረት ትገጥሞ ተሎ ትትካል ካብ መንግስት ዝረኸቦ ዶላር ወይ ካብ ወፃኢቶም ንብረታት ኣብ ምምጻእ ክሓጽሮ ከሎ ዓማዊል ባዕላቶም ትራንስፎርመር ኢምፖርት ዝገብሩ ወይ ካብ ደገ ክገዝኡ ዝፈቅድ ኣሰራርሓ ይመጽእ ኣብ ዝኾነ ሰዓት ከዓ እኹል ናይ ትራንስፎርመር ኣቕርቦት ኣብ ዝርከበሉ ሰዓት عاملنا دقة كم بسرعة كم من قلتها بتي تكال زغرو ترانسفورمر خطقومون مقبال صراحة اللو مالتي بناي مرات هاي الاتفاقات استقاط على نبرات كحساني مغفال زغفل المسرح اللي نخافلنا وننا زلنا نخفلونا لنا هنا تزال من تايو متحواسا له كلنا تتقمتي الكترونيكسينا بناي بعدها بتناي الكتريك بتناي ديفايس كبعلو شجر بناي مشتي انستاليشن كشجر زقاصلو بزحت يوم ابعلنا وزي بيد من باب دفتر مصحف تاريخو GPS اللو سي ام ار اي توهيو ملون بنت مالتي اتليست افت غزا افت مندر مخالي ريك مالتي افت حرف شدشو
36 لكن قصتات مسيرتهم اليوم مالتي بمقالة رجل درجة مالتي 36 قصتات كازيه ያው በገንዘብ ተመንጠር ኢሳያስ 6 ሚሊዮን ግምት ቀስጥ አሪ ብሎ ከዚያው እንደገና በቤት ፍርድ ውሳኔ ተዋወቁ ቀልጠየው ዶክተር ወስዓት እንደገና ያው 37 ከ13 እስከ 10 ዓመት ለአክል ጾም ማሰርቲ ወሲን ነው ያለው ማለት ነው። ሳይሐደ መዝገባት ግን ገና ሂደት ለለው ይው ካብ 2015 ጀሚሩ ያው ፍቲና ዳግመ ህንፀት ስራሕቲ ብልዕሊ 1.3 ቢልዮን 1,000 ኪሎ ሜትር ለመስራሕ ተትሒዙ ሽቃ ህዚ ዝስራሕ ዘሎ ካብዚ ያው ሽቃ ህዚቲ ፕሮጀክት 80 አካባቢ በጽሕ ኣሎ ኣብ ከተማ መቐለ ክፍለ ከተማ ዓይደር ከላይ ብርኪ ቤት ትምህርቲ ዓድሓ ዝርከቡ ተመዛበልቲ ምዕራብ ትግራይ ንልዕሊ 5 ዓመት ሰኣን ምግብን ሕክምናን ኣብ ዝኸፍአ ስቃይን መከራን ከም ዝርከቡ ገሊጾም እቶም ተመዛበልቲ ቀንዲ መፍትሒ ናብ መረበቶም መምላስ ብምዃኑ ዝምልከቶም ኣካላት ፀቕጠ ገይሮም ናብ ዓዶም ክምልስዎ እውን ፃውዒት ኣቕሪቦም ኣለዉ ንፀብፀብ ሃይለስላሴ ገብረ ሚካኤል ገብረ መስቀል ኪሮስ ኣብ ከተማ መቐለ ክፍለ ከተማ ዓይደር ጣብያ ዓድሓ ካልኣይ ብርኪ ቤት ትምህርቲ ዓድሓ ዝርከቡ ተመዛበልቲ ምዕራብ ትግራይ ንልዕሊ 5 ዓመት ሰኣን ምግብን ሕክምናን ኣብ ዝኸፍአ ስቃይን መከራን ከም ዝርከቡ ይዛረቡ ኣባና ድማ እዚ ድማ ዓድሓ ድማ ዓይድብን ድማ ብጣዕሚ ኣስጊና ነና ይሕጂ ለህይወትና ዓብይ ሕቶ ኢና ነና ተቕላላ ሕክምና ድማ መድሓኒት የለ ይልባል ምንም ተመድሓኒት ኣበያም ቅርሺ ድማ የብልና ቅርሺ ከይንሕከም ኣብ ሽማግለታት ብጣዕሚ ፀገም ንኦ ሕዱር ሕማም ዘለዎም ሽማግለታት ንኦና ጥሜት ንኦ ህፃውንቲ ብሓደ ክነብሩ ከለው ናይ ሕኻኽ ሽግር ንእና ብጣዕሚ ናይ ሳሙና ሽግር ማለት ይትሕኻኽ ካብኡ እውን ተነብሶ ፀራት እኹል ምግቢ የለን ቅያር ምግቢ ክረኽባሉ ይኽእላን ቁሩውን ንኦ ክዳን ለይቲ የብለንን ኣነስ ካብ ኣዴይ ካብ ትወልደኒ حافيو في اللتن وزير رؤسك لحقه كي يزحدر حكمنا إلنا تمال هذي مسؤولس مطيوم نيرو يقولنا نيلهم كيدو سومنا لا زور الحكومة لارجع حميش ورح يجلس ملحق زبادي الله يخلون مشاريع مزونة عبي تولي خيوسي بقى صويلو بالحاطة يفلتن كبر خينا صويلو بالحاطة زي يفلت مقوي مصيناني تموجنات أبزخف عصبا كم زلوز تجنزبو أبلات سراويت أرمي 9 كلتن لعلى 3 مليون بر زواجهم مقواو حجزات دقف كيرم حلافي لوجستيك أرمي 9 كلتن تجارلاي جرماي تركه اتحجز حد أبال سراويت وجناي بتميت كموت يولنيلو كابتا زلاتو زأكوا حجز كم زخنة يبره تنتسان حد كنت لك زلخو نوسك كفت جدلاي ككرت ميتي قشواتي وزجزانيا تنفينا ما كاب حد حتى قال لا 3 كيلو واسيو اين 121 كنتال تواسين دلوا اتقلاي بجنزب كتمنتلو ناب 2 مليون 9 شح زقمت جنزبيو تونا سالنا او قلنكم لنا نمبالنبر ذربح خوينون يخونه تمثرت مفتاحي زغول من قستنا من لك زارولو نمربوتك من لسلوي اما حدارك في كتما عيدر ايته هافتم وريتام اتم اولاد سراويت نوغنا نبصح ليلهم زغورو حاجز زناد كم زخنن كابتي تغير زلو حاجز اتي 50 كونتال نماخل محبحبي ارغاويان حمان امرن ابا فريمناطوس كم زتوهبه يبرو كابزلاتنا تانو يشتي نجر تقوريسات وهابنا زلا حد اول سراويت ارم 9 كلتن سلسلة خيلة وسينا نزهز بزين بصحلي لهم نم عنت تازلاتهم لعلى 210 كونتال فينون طافن حزم نحاده شحن 8 زخوون استنفاس او زله تمازابالي 50 كونتال اب طعمي وديقوم زركو فريمناطوس زركو 50 كونتال ناتهم انتوهاب 160 كلتن نطو 35 كونتال او زنم عنتي نحاده شحن 8 زخوون استنفاس يعدل له نتحجز زمسكنو تمزابلتي زوا معراب تግራይ ኮይኑ ግና እተገይሩ ዘሎ ደገፍ ዘላቀ መፍትሒ ስለ ዘይኮነ ዝምልከቶም ኣካላት ጻጥገይሮም ናብ መረበቶም ክምልስዎም ተማሕጺኖም ታዘለኹ ምስተኻለኩም ሓገዝ ብጣዕሚ ኢና ነመስግን ካብ ልቢ ማለት እዩ ዝሮ ዝሮ ተቀጻላይ መፍትሒኡ ግን ውሰድና ኢና ክንብል ንሕና እቶም ጽኹሞ ዘለኹም ትክክለኛ ያኣኽለና እዩ ግን ኣነ ዝብሎ ንሱ ዘይኮነ ንጎሆ በሊዕና ምሸት ስለጠምየና ዋና ተፈታሓዊ ለዘቕምጦ እዚ ይኮነን ኣነ ቁጽር ሓደ ዓድኻ መምላስ እዩ ንዓድና ንኽንኣቱ ፀቕጥን ካሊን ሓላፍነትን ክትወስዱ ኣውዚ ኣነ ኢሎ زخوركم متملكتنا زينات التلفزيون تግራይ حزونا قصليوم سعيبو صبصبات بيزنس زعلتينا وخم كقرب مسارحتنا في تقبروا دما يحزلنا له حبرنا نكتاتل
محبر أكسيون كونستراكشن نقدن إندسترين هورن أفريكا مكو عند بعل لدى تبصحكم أبصحنا يبل كتما مقالة نابرا بزمتشو عين بوتا ماب كباب الدعرم نابايتي منور نقدن زوعل بعل 15 دبر هنس أنا مسرح إنه هنس أتجميرهم بعسرت حمشتا مئتاوي قدمه كفلي تراي حز عدقوم أماراتي حيل إلكتريك جنراترز تقت أمدلهم أتعماماني مايكر سمدريم باركينج مخاين حملو أي بوتاتات زمالهم زمناوي نابرازن برلهم أبايتي هورن أفريكا وننهم مس بانكو وقاقن وعلب بمئسار 400 عاقير 500 بلقح ترخب لسرعتون أما تشاتشونا لنا بفلاين دياسبورا أبكنداخم زمناوي أبايت منور نقدن بتصفات سريحنا تقاطعهم زودو غزاوتي كنركبكمينا بمقنيات بعلدت 10 من كايس لزقبرنا نزع الدل تتقاملهم محبر أكسيون كونستراكشن نقدن إندسترين هورن أفريكا يمسكن أتخلتي سلام طعنا هبلي زخوركم تملكتنا نزعلت زي زحرنا يوم زيناتات بيزنس حيزة قريبة لغون مكتالكم عديمة نزيناتات بيزنس سبونسرز قبرلنا محبر أكسيون كونستراكشن نيقدن إندسترين هورن أفريكا عزينا أنا نمسكن GIZ إثيوبيا مس بيرو إندستر تجراين كالوت مدارك تاكالاتن بمخان زحلفو شدش تاوارح عام معبي سلطنا كبوم زصنحو 125 مفريت تكالات أمريغو جنة كحساي نتس نسرعة من رأى تخطاتي لاتولا مليون لقست بحال أبي كتما مقالة ونانيت ألفا برودكتيا أبي خلتش عن شمونتن آمتمرت كوبلستون سريحة بزرخبتو 3 شهبر كوكيسن بسكوتن مفرايز جمرتو سرح أبز حز وان ونانيت 23 مليون بر بمخان نلعلي 3 مناسي عدل سرح كم زفترت تزارب أنا تتقوم مجمرة أبي محبرة سبزنبرة شكر كوكيس تعشقوا ناي مقرب أين بري أنا صنعت جيرة تعشقهم ننوح جيزة زصنحو كي تبالاشو ننوح جيزة زتقاملهم نسب سباتات كم شهبونا عينتات نبرز داي بعشق زمرات مهرتتات كابدا جنبر كابانا ينبرن إن إذا سرح زندحر ألفا برودكت اندحراس في حيو كسرحية بالزبل بتكال إنستيت لمعات انتربرايز إثيوبيا نشودشت أوارح سلطنا بيزنس موديلن بيزنس تلمن كتوسد مصنحاز قلصت مليون ببهلاو منقدي زخدتو زنبرت كيدي مفراينت نكزمن كم زحجزا تقلص نحن حج زل تسفنا إيداي سلطنا توهبنا لنا جن قصالاي زل تسفنا اتزلو كفتات ماليو عابي درجتنا نحيل 7 فطيرنا سرح بدلن نفطر ايو علامنا أب مفرايك قلب درهن انساتن استوافره منسي أبراهام حلف بوغنو زيرخبو عدل سلطنا بمسغان قرب مسرح بوتان لقحن كمتاچو كم زغبا يحبر سلا مانجمنت كاستمر مانجمنت امهرو نابراغا خاتيخا كاستمر خامي هاندل خم تغورو لينا اوفرول بتعمل كابل فوتو خو ነገር ታዩ ትልተማር خايو ቀጥታ ወረቀት ቢሮ ሒዝኻ ቀጥታ አትኸና ስራሕካ ትትጉረሉ መፍረይቲ ትካላት ብሰንኪ ኩናት ዓኔኔን ዝበሉ ምክትል ሓላፊ ቢሮ ኢንዳስትሪ ትግራይ ኣይተ መሓሪ ገብረ ሚካኤል እዚ ስልጠና ወነንቲ ናይ ስነ ልቦና ሕዌት ረኺቦም ዝተሓሰየ ቁጠቦም ንምንቀቃሕን ዝሓሸ ለውጥ ንክልዓዓሉን ዝሕግዝ ኢሎም ተዘቅረቦ ፕሮጀክት ፕሮፖዛልን ብጣዕሚ ንቀጻላይ ንትግራይ ንቅድሚት ዝወስድ እዩ ኣብ ትግራይ ዘሎ ማኒፋክቸሪንግ ኢንዱስትሪ ከምዚኦም ዝበሉ ዓውዲ ርኢ مدرخات نادلخا كافت أتيو زنبرة ناي سنة أمره زي محواي ناو حاويو ناب شبو تكبارك سجاجر اللزغل متشوكونة هذا فترة مكتل عكاير صراح إنستيت لمعات انتربرايز إثيوبيا أيتا بورشالا اتصلت أنا أب مسفح مفريتي تكالاتن مفتار عد صراحن لعلوت إبه مهلاو حاجزنا تت أنا خيرك قصل يجبايلهم نقداشون يصفافو زم حزز مرة زلوا كاو حمشتس كاو شدشت أوارح طرح أبستوها وسلطنا سرحت نقدم الناس فحفحو نخالقت عدل سرحون النافطرو نخالقتون مرأيان نخون زلوا مفريت تكالات يوم كوابينا ملوات اندحر دقادلينا كمزي أمزوال نقادو بزتخقالنا من قدي محجاز انت نخيلي مكتل بروجرام GIZ إثيوبيا ميس سارا كوتش تكالن مس إنستيت لمعات انتربرايز إثيوبيان كالوت مدرك تأكلاتن بمتحبار نلعلي خلت 209 وننتي مفريت تكالات سلطنا كم زهابة بمقلات بغلط عالنت كم سرحلو الرقاقيتن Plan
ትልምና 300 መፍረይቲ ትካላት ምምራቕ እዩ ኣብ ሰሙን ኣብ ትግራይ 292 ወነንቲ መፍረይቲ ትካላት ንምረቓ ከም ዝበቕዑ ይኣምን ሎሚ ትምረቑ ዘለኹም 125 መፍረይቲ ትካላት ድማ ኣብ ሰሙን ናይ መወዳእታ ተመረቕቲ ኢኹም እዚ እቲ ዝነኣሰ ስራሕ እዩ እዚ ድማ ናይ ፕሮግራምና ውጽኢታውነትን ናይ ስልጠና ዕውትነትን እዩ እዚ ድማ ጽቡቕ ማዕባለ ዘመላኽት ብምዃኑ ኣጠናኺርና ክንቐጽለሉ ኣብ ከተማ ሽረ እንዳስላሴ ኣብ ዝተሳለጠ ዋዕላ ኢንቨስትመንት ኣብ ዝተፈላለዩ ዓውደ ስራሕቲ ተዋፊሮም ዝርከቡ ሰብ ሃፍቲ ዞባ ሰሜን ምዕራብ ትግራይ ምጉዳል ጸጥታ ሕጽረት ነዳዲ ጽበት መስርሕ ቦታ ጸገም አቅርቦት ልቃሕን ካልኦት ጸገማትን ክፍትሐሎም ሓቲቶም ምክትል አማሓዳሪት ዞባ ሰሜን ምዕራብ ትግራይ ወይዘሮ ተመርጻ ግደይ መብዛሕትኦም ጸገማት ብጆኖሳይዳዊ ኩናት ዝተፈጠሩ ከም ዝኾኑ ብምግላጽ ዝተነጸሩን ንቅድሚት ዘየሰጉምን ሰብ ሃፍቲ ዘለዎም ጸገማት ብምንጻር ከም ዞባ መፍትሕታት ክንናዲእና ኢለን ምክትል ኮሚሽነር ኮሚሽን ኢንቨስትመንት ትግራይ ኣይተ ካሳሁን ገብረ እግዚአብሔር ግብግዶም ሰብ ሃፍቲ ዝተዓደልዎ መሬት ተጠቂሞም ንወገናት ስራሕ ዕድል ክፈጥሩ ይግባ ኢሎም በአንጻሩ ድማ መሬት ንነዊሕ እዋን ዝሓጽሩን ንዘይተዓለመሉ ዕላማ ኣብ ልዕሊ ዘውዕሉ አካላት ሕጋዊ ስጉምቲ ክውሰድ ኢሎም ኣይተ ካሳሁን ገብረ እግዚአብሔር ሓላፊ ቢሮ ምሕደራ መሬት ትግራይ ዶክተር ፍሳህ ሃፍተጽዮን ምስ መሬት ተኣሳሲሮም በቶም ሰብ ሃፍቲ ንዝተልዓሉ ሕቶታት ትካሎም ነቶም ጸገማትና ተኸታተለን መፍታሕ ጻዕሪ ይገብር ከም ዘሎ ገሊጾም ከም ጸብጻብ መሳርሕትና መለስ አባዲ ዝኸበርኩም ተመልከትና ሓዚ ድማ ኩነታት ሽርፍ ወጻእ ዘር ሰደቓ ንኽትከታተሉ ከእንግደኩም ሰላም ጸብጻባት ስፖርት ክቅጽል እዩ ዝኸበርኩም ተመልከትና ንምክትታልኩም ዓዲመን ኣብ ጸብጻባት ስፖርት ከስከረኩም يغني تخلتي سلامة عنا بلنا كم تقول كرة تخططتنا ጸብጻብ ስፖርት ሰዓት ሒዝና ቀሪብና ኣለና ሻምፒዮና አትሌቲክ ዝጥምት ፈላሚ ሓበሬታና እዩ ሻምፒዮና አትሌቲክ ሰልጠንቲ ፕሮጀክትን ጋንታታትን ትግራይ ኣብ ከተማ ውቅሮ ድሕሪ ክካየድ መጽንሑ ተዛዚሙ ኣሎ በዚ መሰረት ኣብ መዛዘም ውድድር ብ800 ሜትሮ ደቂ ኣንስትዮ ማህሌት ገብረ እግዚአብሔር ካብ ኣጽቢ እንዳስላሴ ድሌት ግርማይ ካብ መቐለም ፍየሮ ጽጋብ ድማ ካብ ፍሮወይኒ ቀደም ሰዓት በመሓዝ ካብ ቀዳማይ ክሳብ ሳልሳይ ደረጃ ኮይነን ውድድር እንዛዚመን ኣለዋ በተመሳሳለ ረሕቀት በደቂ ተባዕትዮ ዝተኻየደ ካልእ ውድድር ምስጋና ገብረ ህይወት ካብ ሽረም አማኑኤል ዓለም ካብ ሕንጻሎ ዳንኤል ተስፋይ ድማ ካብ እንዳባ ጻሕማ ተዓወቱ ኮይኖም ኣለዉ በ5000 ሜትሮ ደቂ ኣንስትዮ ድማ ስምረት በርሀ ካብ መሰቦ ማዕርጉ ተስፋይ ካብ ሱሩር ከምኡውን ሕልፋይ ካሕሳይ ካብ መስፍን ኢንዱስትሪያል ኢንጂነሪንግ ተዓወቱ ኮይነን ኣለዋ በድምር ብክልቲኡ ጾታ ብውህልል ነጥቢ ወረዳ ኣጽቢ ካብ ወረዳታት ተዓወቱ እንትኸውን በጋንታ ድማ ጋንታ ኢንጂነሪንግ ሓጺነ መጺን መስፍን ተዓወቱ ኮይነን ኣለዋ
ውድድር ፌስቲቫል ስፖርት ሰገናት ከተማ ዓድዋ ድማ ተጀሚሩሎ ዝውድድር ዚ ተካ ስፖርተኛታት ዝርከብሉ ከም ዝኾነን ጎና ጎነ ድማ ስፖርት እታ ከተማ መበርባር ልዑል አበርክቶ ከም ዘለዎን አዳለውታ አባላት አካላት እታ ከተማ ገሊጾም ኣለዉ መምሕዳር ከተማ ዓድዋ ንዕውትነት እዚ ፌስቲቫል እኹል ደገፍ ከም ዝገብር እውን ተሓቢሩሎ ፌስቲቫል ስፖርት ሰገናት ከተማ ዓድዋ ድማ ብትሕቲ 13-15 ዓመት ዕድመ ዝካየድ ኮይኑ ንቐጸልቲ 5 ወርሕ ልዕሊ 400 ሰገናት ክሳተፍሉ እዮም ክብል ካብ ሓበሬታ ብጽሕፈት ርክብ ዝብታ ከተማ ዝተረኸበ ሓበሬታ ይመላኽት ዝርዝርና ብዝሓዝነ ሓበሬታ ክንሰግር ከለና ድማ ብሉጻት ስፖርተኛታት ኩዕሶ መርበብ ነፈረሉና ክብል ድማ ጋንታ ኩዕሶ እግሪ መርበብ ደቂ ኣንስትዮ ዓድዋ ገሊጹሎም ዮሐንስ ተሸብር ናብ ከተማ ተጓዒዙ ዘዳለው ምድላው ይስዕብ ጋንታ ኩዕሶ መርበብ ደቂ አንስትዮ ከተማ ዓድዋ ኣብ ስፖርታዊ ህንጸት ደቂ አንስትዮ ቀዳምነት ሰሪዓና ሰርሐትሉ ትርከብ ሚሊዮን ገብረ ሩፋኤል ከነዓን አንዶምን ዲያና ቴድሮስን ኣብ ኩዕሶ መርበብ ደቂ አንስትዮ ከተማ ዓድዋ ተጠርኒፈን መባእታዊ ክእለት ኣብ መቕሳም ዝርከባ ተጻወቲ እየን ኣብዚ ፕሮጀክት ካብ ዝኣቱ ብጣዕሚ ተለዊጥና ኢና ካብኡ ሓሪፍ ትሬኒንግና ንገብር ዘለና ማለት እዩ ቅድሚ ምእታዊ ዝነበረን ነገር ምንም ብዛዕባ ቮሊቦል ጨዋታ ሕጊ ኩሉ ነገር ይንፈልጥ ነርናና ኣብ ምእታውና ድማ ናይቲ ቮሊቦል ሕጊ ካልእ ጥቕምታት ብዙሕ ነገራትን ንሪኤሉ ኢና ዓበይቲ ዝኾኑ ለውጥታት ኣለዉ እዮም ከምቲ ካብ ዓሚ ጀሚሩ ሎም ዘሎ ለውጢ ካብ ወርሕ ናብ ወርሕ ዓበይቲ ለውጥታት እዮም ዝረአዩና ብፅቡቅ ደረጃ እዩ ዝርከብ ኣሰልጣኒታ ጋንታ መምህር ኣስመላሽ ኪዳነ ንትግራይ ቲቪ ኣብ ዝሃቦ ቃል ተሳትፎ ደቂ አንስትዮ ኣብ ኩዕሶ መርበብ ብግዜ እናተኾስኮሰ ብምምጻኡ ኣብ ዘይውሕድ መድረኻት ዝተመኮረ ልምዲ ከም ዘኻዕበቱ ገሊጹ 2011-2012 ዝተኻየደ ናይ ክልል ጨዋታታት ኣትሊስ ደቂ አንስትዮ ንሕና ኣናምፅና ከም ከተማ ካብ ብክልል ደረጃ ማለት እዩ ከተማ ዓድዋ ያወሲዳቶ ስለዚ እዚ ዘርእየካ እዩ ናይ ደቂ አንስትዮ ተሳትፎ ከተማ ዓድዋ ዝለዓለ ደረጃ እዩ ደቂ አንስትዮ ኣብ ዘዝመልክኦ ስፖርታዊ ዓውዲ ተጸምቢረን ተሳትፎን ክዕዝዛን ውጽኢቱ ከስተማቕራን እተን ኣባላት ተላብየን ከም ሰዓትዋ ግን ብጣዕሚ ዓብይ ዝኾነ ተጽዕኖ ሕዲርና ኢና ጓል ኣንስተይቲ ከም ትኽእል እዚ ከዓ ርኡ እዩ ኩሉ ግዜ እናመስከርና ኢና ንርከብ ለውጥ ኣሎ እዩ ኢለ ይሓስብ ሓደ በቃ ብቕዓት ይኾነን ኮንፊደንስ ሒዘን ክወፃ ብቕዓት ይኾነን ካብኡ ከዓ ብዘይ ሕፍረት ምሽ ተሸማቂቃ ምናምን ተርፍ ጓል ኣንስተይቲ ተገዛ ከምኡ ዘይኮነስ በቃ ብቕዓታ ሒዛ ንኽትወፅእ ዓቕሚ ሒዛ እየ ዝብል እናስ ክእለት ዘለክን ብቕዓት ዘለክን ኣብ ገዛ ዘለኽንስ ምፃዕ እየ ዝብል ናብ ስፖርት ንጥፈታት ደቂ አንስትዮ ኣብ ስፖርት ዘለዎ ምዕባለ ዝሓተትናያ ተካኢተ ተሓባሪ ከይዲ ስራሕ ስፖርት ከተማ ዓድዋ ዊንታ ዘካርያስ መጠናዊ ደገፍን ምትብባዕን ከም ዘይተፈልየ ገሊጻ ብጣዕሚ ብዙሓት ቆልዒ እኒሄዋ እና ብዙሓት ብጣዕሚ ኢና ነተባብዐን ኣብ ኩሉ ዓይነት እንቅስቃሴ ጓል ኣንስተይቲ ፓርቲሲፔት ክትገብር ብጣዕሚ ኢና ነተባብዕ እውን ንሕግዘን እውን ማለት እዩ አንተና ኣብ ፅቡቅ ደረጃ ከም ተበፅሕ ተስፋ ኣለኒ ብክልል ጥራይ ዘይኮነሲ ከም ብሃገር ከም ትውልክን 100% ርግፀኛ እየ ከም ባዕለይ ከዓ ከምቲ ዘለኹም ኣቃም ካብ ዝለዓለ ወሲኸ ከም ትውልካ ብሃገር ተወኪለ ብኣፍሪካ ክኾን ይኽእል እዩ ከምኡ እንዳበልኩ ደረጃታት ክዓቢ ዓብይ እንትን ዓላማ ኣለኒ ከምቶም ዝወዳደራ ብዓዲ ወኪለ ክኾን ይደለ እያና ንከተማ ዓድዋ ንምፅዋዕ እዩ ብክልል ካልኣይ ደረጃ ንክልልና ካብ ኢትዮጵያ ንምፅዋዕ እዩ ሳልሳይ ደረጃ ከዓ ሃገርን ወኪለን ዝኸዳሉ ሚኒስ ምፍጣር እዩ ማለት እዩ ፀብፃብ ስፖርት ሰዓት ብዛዚምና ንምክታልኩም እናመስግን ናብ እታ ተመርጽ ዝኸበርኩም ተመልከትና ሓፀርትን ዘርዘር ዜናታትን ከምኡ ድማ ፀብፃባት ቢዝነስን ስፖርትን ዝሓዘ ዕለታዊ ዜናታትና ኣብዚ ዛዚምና ስለትምክታልኩም ክብረት ያበልና በብዘለኹሞ ሰናይ ግዜ